عايشين حياة الحوت تبزع القهود، ما كان اللي يخمم عليك والله تموت. عباد أرى كل شي يفوت نساو الموت، وين تتبدل الحال المحنة تفوت. تربعت الرباعة en elle-même. الجماعة تكزيستي ça fait longtemps، نلعبو كيف كيف ça fait longtemps، 2002 2003 à peu près هكا. Et le projet تربعت هو en lui-même تما بدا en 2010. بدا en 2010 وين سمينا تربعت، vu l'histoire تاع ال groupe كيفاش تلاقينا كيفاش. Donc بدينا قلت لك في 2010 درنا le festival تاع musique régionale تاع بجايه، musique kabyle. ومن بعد كاليفينا ال musique تمازيغ في تمنراست، festival national. On a été classé deuxième في بجايه، ومن بعد deuxième في تمنراست. Et puis تما surtout في تمنراست وين on a eu واحد l'écho شباب، vu que ال festival بارتيسيبينا به ب des chansons composées par تربحت. Voilà, donc جا شغل حسينا بلي كاين واحد الحاجه بيننا وبين ال public صرات. Y a eu تاني des plein de musiciens اللي انكوراجاونا، قالوا لنا pourquoi pas continuer في le projet هذاك. Et puis حنا تاني ça fait 10 ولا 12 حنا نلعبو، كنا مازال ما سجلناش ما درنا والو. On a profité هذاك 10 ans 12 ans, on a gagné de maturité, on a gagné en savoir-faire en musique. كاع pratiquement كاع les membres تاع تربعت كيما يقول لك ترباو في la musique algérienne. C'est vrai que سمعنا occidental، سمعنا روك، سمعنا funk، chacun a eu un parcours quelque part كيما نقول لكم musique occidentale، بصح la plupart كاع تربينا في la musique algérienne. خويا الدهنيف لعبوا الخفيف، عشاك عليه الحيف مرمي في الريف، قالوا له كونك ظريف زمان قصيف، تهدر ولا تسكت عندهم كيف كيف. عايشين حياة الحوت تبزع القوت، ما كان اللي يخمم عليك والله تموت. عباد أرى كل شي يفوت نساو الموت، وين تتبدل الحال المحنة تفوت. Après, bien sûr, il y a des influences تاع كيما نقول لك musique du monde, voilà, la world music. وشنو سينا في الالبوم هذا تاع من الشعب والى الشعب، on a essayé de, musicalement parlant, on a essayé de كيما يقول لك ما نهربوش على تما، نسيو نجيبوا la world music la musique algérienne et non pas le contraire. كي نهضروا على les textes, c'est des textes, la plupart c'est des textes engagés socialement. حنا في الالبوم هذا on a essayé de passer un message اللي هو معناتها avant de critiquer le système, avant de critiquer quoi que ce soit, كل واحد يبدا بروحه، كل واحد يبدا بروحه ويسقم روحه ويسقم l'entourage تاعو. C'est pour ça قلنا من الشعب الى الشعب. كي تريتينا le sujet تاع la bureaucratie، حكينا باللي la bureaucratie جايه من الشعب الى الشعب. كي تهضر على الحقره، الحقره من الشعب الى الشعب، اللي في ال guichet هذاك شعبي واللي لابس كاسكيطه شعبي. Voilà, donc نسيو نسقمو بين بيناتنا حنايا، après كيما يقول لك كما تكونوا يولى عليكم. اسمي وذاك شفان الفهمين يغرون، نلحس الورد نتزوث ما تسورى الاخر نزمان، ما تسورى الاخر نزمان، الياسمين يفنان. حسب انتي دبابيس يموت. الله الله الزين رقاق، الله الله الزين رقاق، يكفي ذولي ويخاق. Le titre تاع l'album من الشعب ولا الشعب، le titre جا après اللي كملنا l'enregistrement، وين شفنا باللي كنا ندورو في des sujets sociaux، des sujets اللي traitينا les sujets sociaux mais d'une façon و les problèmes اللي traitيناهم كاع pratiquement كاع les problèmes اللي شفناهم، شفنا باللي le problème جاي من الشعبي للشعبي. Donc la bureaucratie كي شفناها، شفنا باللي الشعبي هو اللي يدي la bureaucratie الشعبي، نهار اللي الشعبي هو اللي يحقر الشعبي، الشعبي هو اللي يهم الشعبي. Donc le problème راه هنايا. Donc on voulait passer un message باللي y a plein de problèmes sociaux اللي نقدروا نtraitيهم بيناتنا. Le titre خيرناه على خاطر شغل les chansons la plupart تاع الاغنيات اللي خدمناهم شغل نهضروا على المواضيع الاجتماعيه، واش يصرا في النهار في 24 ساعه. Alors خيرنا le titre هذا. و l'album كيما نقولوا حنايا بطينا فيه في الخدمه وتعبنا، الحمد لله يا ربي، بعد عام ونص من خدمه وجد. Le groupe existe avant l'appellation Terbad. كنا نلعبوا jusqu'à présent، نطلعوا sur scène، on joue des chansons تاع عثمان بالي الله يرحمه en tindi، en tergui. نلعبوا si on aura des textes en تامزابت نلعبوهم، شنوي نلعبوهم، on n'a pas de souci في هاد الجزائريين، et puis on exploite كاع واش عندنا comme musique, comme culture. تمازيغت déjà حنا امازيغ شغل، alors شغل نهبط البلاد vacances هكايا، بصفة عليا نغني بقبيلية، بصفة عليا نغني بالعربية، بصفة شغل ما خيرتهاش، شغل كيما تقدر تقول خيرتني. ال festival تاع la musique تمازيغت c'est هو اللي عطانا le coup de pouce هذاك، عطانا l'encouragement هذاك اللي كنا نساو فيه. قعدنا 10 ans حنا نلعبو، on jouait, on faisait nos compositions, on jouait pour d'autres, on a joué pour d'autres. Mais puis, un certain temps, il fallait enregistrer. C'est bon, parce que à force, en 10 ans, je pense en 10 ans ensemble, on a acquis واحد la maturité, واحد savoir-faire. On voulait le, كما يقول لك، نسمعوه للناس. مور ال festival هذاك دينا deuxième prix في تمنراست وعطوني احسن اداء غنائي. قلنا بهذيك الجائزه زادت عاونتنا باش عليها. المهم شغل كي طلعنا من تمنراست direct تفاهمنا حنا الفرقه كاع بليك ما فيهاش البوم. يا حددنا الفوق خدمي في مالدوشي يما عزيزنا يما خبيت بنت عيوني اي حداد خدمي في مالدوشي اي حداد خدمي في مالدوشي. أي حددنا ثياني كي خدمة الغاشي نهار طازي وتزيد غلا علاني بالنسور كان بوغا أي حداد خدمي في مالكوشي. يا حداد نيتي ما نقوشي. Donc حداد الفطه اللي لعبناها من قبل، bon حنا سامعينها على سامي الله يرحمه، mais bon زدنا سقسينا منا قال لك l'air هذاك l'air même quelques paroles كانت تغنى déjà العجايز كانوا يغنوهم في الفراح. Voilà, donc y a quelque part كيما يقول لك domaine public. Voilà, et puis la chanson هذيك كنا نلعبوها بزاف، نلعبوها surtout في قعدات intimes، voilà، مع الحباب وكاع. Et à chaque fois y avait واحد un truc شباب، voilà، تعجبهم الناس. Même حنا on a beaucoup de souvenirs مع ديك الاغنيه. انا سمعتها عند سامي الجزائري وسمعت باللي انا ما سمعتهاش déjà، قال لك بكري عجايز يغنيوها هذاك اللحن. انا سمعتها عند سامي الجزائري الله يرحمه، عجبتني بزاف وكنت غنيتها بزاف عندنا في البلاد، والناس شغل كل ما ندوز حفله ولا هكاك شعب منا يديمونديوها لي. Alors تقدر تقول الناس اللي يشجعوني باش نعاود هذيك الاغنيه. Côté كيما نقول لك côté musique occidentale، chacun لعب كيما نقول لك dans كان شغل فيها un créneau. Y avait سيدي علي يجوي شغل beaucoup plus un peu jazz، piano bar. كاين فيصل لعب بزاف funk، لعب شويه شغل rock classique. Y avait سفيان تاني لعب rock classique بزاف. انا j'étais un peu folk، country، عفايس هكا. Mais مع التالي كاع حنا كاع كبرنا في الموسيقى الجزائريه، كاع شغل سمعنا مليح الموسيقى الجزائريه. Et puis le style انا je pense que c'est on a essayé de toucher la musique algérienne من ال point de vue تاعنا. انا في الجزائر كما قال على باليش الخريطه هذيك، انا ماذا بيا شغل نعوم في بلادي، في موسيقى تاع بلادي، وان شاء الله بربي بالك في الالبوم الجاي راح نسيو كما نقولوا حنا معروف بلي ماذا بيا نزيد نسيي الخبره بالك عفسه جديده. همسوني سبحانك كبار أرثو يا يتشاني السنين رقاد أمزان تحسن في شباب في لالي أي حداد خدمي في ماني. أي حداد خدمي في ماني. القد في ديارنا واكوس يرش تسين ال service السين توخدم السفوس ينجري توفنا نسلقيس أي حداد خدمي في مالكوشي أي حداد خدمي في مالكوشي أي حداد الفضة خدمي في مالكوشي في عزيز ما يبقى روح ربي تنسى عيوني أي حداد خدمي في مالكوشي أي حداد خدمي في مالكوشي. Un petit projet, on a lancé un petit projet اللي مازال يتمشى, c'est الحاج بولعين, وين on a invité plein d'artistes اللي راهم في la scène actuelle. Il y avait même معنا محمد لامين et حكيم صالحي. جات هكا تما صرات حاجه وين توشاتنا, c'est les événements وين كانوا il y avait beaucoup de kidnapping تاع الدراري, il y avait et à un certain temps il fallait une révolte, il fallait, tu vois, il fallait exprimer هذاك الزعاف هذاك اللي كان. Donc voilà, on a fait هذيك la chanson, on a invité des تسمى احبابنا تاعنا. الحق يعطيهم الصحه, يعني ما كانش اللي واحد اللي كاع لباو النداء كيما يقول لك. On a eu même le soutien تاع le studio Padido, مهدي الله يعطيه الصحه. D'ailleurs, dès qu'on a proposé, dès qu'on a كيما نقول exposé le projet, il était preneur. قالنا رواحو ما كاش مشكل حنا البيبان, et puis on a travaillé sur le projet هذاك. Le projet حاجب العين مازال يتمشى, c'était pas juste هذيك la chanson. Est-ce qu'il y aura d'autres titres? ان شاء الله ان شاء الله ان شاء الله. Les titres راهم يطلعوا et puis رانا معاها بشويه. C'est pas facile, mais رانا معاها بشويه de faire un projet هكا وين تلايم des artistes, وين faut beaucoup de soutien et beaucoup de travail. رانا معاها ان شاء الله, رانا معاها. ما بين ليلة ونهار شمعة تطفى من عند عتبة الدار خطفوا وردة نقلة شابة مروية بحنانة وصفا داوي من ينظر ليها كعسل الشهداء. مغروسة في وسط جنان عليها نشفى وعلاش قصتها تخلص قبل ما تبدا براعي وبانون بنات رهيفة ماتوا مغدورين اه يا حسرة اه. يا قاتل الروح وين تروح نهار تجي وكتابك قدامك مفتوح. يا قاتل الروح وين تروح كل عبد بعمله ثم يضحى مفضوح. أبرياء صغار ورقتهم بيضاء 8 و9 سنين ما لحقوا 10 ضو الوالدين في هالدنيا تقطع القلب الحنين عمره ما يبرى. دمهم الواحد خرجوا يما يلعبوك الناس والناس برا والله ما ولاو والليل ظلمة حست لميمة بيهم ضرا. يا قاتل الروح وين تروح نهار تجي وكتابك قدامك مفتوح. يا قاتل الروح وين تروح كل عبد بعمله تمام يضحى مفضوح. غابت ريحة الوردة المشمومة وطفات في بيت الشمعة المنورة طلعت الأرواح الطاهرة للسما انحرقت الكبدة ورجعت جمرة. غابت ريحة الوردة المشمومة وطفات في بيت الشمعة المنورة. ما يعود فريسة للعديان اللي تحوم في الدشرة. شبح الدنيا بالريح حلال من حقها تتهنى. لازم نبنو نسا ورجال صور مدين سطرة، نجمة حاضنها الهلال نورهم ما يفنى. العين والحاجب ذاك المثال إذا بغيت العبرة. يا قتل الروح وين تروح، نهار يجي وكتابك قدامك مفتوح. يا قتل الروح وين تروح، كل عبد بعمله تما يضحى مفضوح. نبكي ونرفد يدي في صلاتي قايمة، جعلهم يا ربي النبي مصطفى جورا جنات الفردوس دار الدايمة. صبر الوالدين الأهل والعشرة. نختم صلاتي على شفيع الأمة، الهادي علينا ينادي يوم الحشرة. الحق يقهر الباطل ترجع الرحمة، وعين الحاسد اللي بينا قالها صورة. يا قاتل.